ኣርእስተ ዜና። ቤት ምክሪ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣብ መረፃ ዓብላላይ ድምፂ ካብ ዝረኸቡ ውድባት ብተወሳኺ ተመጣጣኒ ድምፂ ዝረኽቡ ውድባት እውን ውክልና ንክረኽቡ ዝኽእል ስርዓት ሓንፈፃ መረፃ ተግባራዊ ምግባር ወሲኑ። ህዝቢ ትግራይ ንዘጋጥሞ ውብድሆታት ናብ ሰናይ ዕድል ናይ ምቕያር ብቕዓት ዘጥረየ ወናኒ ስልጣንን ብስሉ ኣተሓሳስባን ህዝቢ እዩ ክብሉ ምሁራን ታሪክ ገሊፆም። ኣብዚ ሃገር ሰላም ንክዓስል ኩሎም ብሄርን ብሄረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ኣንጻር እቲ ኣብ ስልጣን ዘሎ ምልካዊ ውልቀ መላኪ ሓይሊ ብሓባር ክቃለሱ ከም ዘለዎም ምሁራት ገሊፆም ዝብሉ ዓበይቲ ዜናታት እዚ ሰዓት እዮም። ሰላም ከመይ ኣምስኹም ክቡራት ተመልከትና፣ ዜና ምስዮትና ጀሚሩ ኣሎ። ኣነ ህሊና ታደሰ፣ ብምልክት ቋንቋ ድማ መሰረት ገብረ እግዚኣብሔር ሓቢራትና ኣላ። ናብ ፈላማይ ዜና ክሰገር። ቤት ምክሪ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣብ መረፃ ዓብላላይ ድምፂ ካብ ዝረኸቡ ውድባት ብተወሳኺ ተመጣጣኒ ድምፂ ዝረኽቡ ውድባት እውን ውክልና ንክረኽቡ ዝኽእል ስርዓት ሓንፈሰ መረፃ ተግባራዊ ንምግባር ወሲኑ። እዚ ንምትግባር መማሓየሻ ኣዋጃት ዘፅደቐ ኮይኑ እዚ ስርዓት ዲሞክራሲ ኣብ ምጥንኻርን ወሳኒ ብፅሒት ከም ዘለዎ ምክትል ርእሰ ምሕዳር ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ገሊፆም። ሃይለ ታደለ ተወሳኺ ኣለዎ። ቤት ምክሪ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣብ ዝሳለጦ ሓምሻይ ዘመን ታሽዓይ ህፁፅ ጉባኤ ኣዋጅ መምሕያሽ ሕገ መንግስቲ ትግራይ፣ ኣዋጅ መረፃ፣ ከምኡ ውን ኣዋጅ ኣወዳድባ ስልጣንን ተግባርን ከተማታት መርሚሩ ኣፅዲቑሎም። እዚ ቤት ምክሪ ሕገ መንግስቲ ትግራይ ብምምሕያሽ ኣብ መረፃ ዝነሓንሑ ውድባት ዝረኽብዎ ኣብዝሓ ድምፂ ከም ዘሎ ኮይኑ ተመጣጣኒ ድምፂ ዝረኽቡ ውድባት እውን ውክልና ክረኽቡ ዓሊሙ ቅድም ክብል 152 ዝነበረ ቁፅሪ መናብር ናብ 190 ብምዕባይ ስርዓት መረፃ ሓንፈፅ ተግባራዊ ክገብር ወሲኑሎም። ኣብዚ ጸዲቑ ዘሎ ኣዋጅ መሰረት ገይሮም ኣባላት ቤት ምክሪ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዝተፈላለዩ ሕቶታትን ርእቶታትን ኣቕሪቦም ኣለዉ። ተመዓዳዳዊ ሓንፈፅ መረፃ ስርዓት ዝብል ንሱ ንሕና ምስ ዘለና ብፍላይ እቲ መበገስና ክኸውን ዘሎ እቲ ናይ ንኽተሎ ርእቶ ከዓ ኣብታዊ ዲሞክራሲያዊ መስመር ንኽተል ኢና ካብኡ ተወጊስና ናይ እዚ ከዓ ካብቲ ናይ ፓርላሜንታዊ ስርዓትና ኢና ንውገስ ዘለና እና ምስ ዝህመ እዩ ምስ ማዱ ተረእዩ ዘሎ ብደንቢ ተረእዩ ድዩ ናይ ብዙሓ ድምፂ ሳዕራይነት ዝብል እቲ ባይታ እንድሕር ኣመቻቺና እቲ ዲሞክራሲ እንድሕር ኣስፊሕና ኣብዚ እንድሕር ሰሪሕናስ እቲ ህዝቢ ዝመረፆ ልዕልነት ዝረኸበ መሰረት ገርና ዘይንኸይድ ምንታይ ኢና እዚ ናብ ሓንፈፅ ንኣት ዘለና ዝብል ዝተለዓለ ይሕተሎ። ምክትል ርእሰ ምሕዳር ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ከምኡ እውን ሓላፍ ቢሮ ፍትሒ ትግራይ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ እዚ ውሳነ ዝተፀንዐን ስርዓት ዴሞክራሲ ክዓቢ ወሳነ ብፅሒት ዘለዎ ንምዃኑ ይዛረቡ። ናይ ሕብረተሰብ ትፈላለየ ኣተሓሳስባ ክውከል ምእንቲ ትትሕት ዘሎ ድምፂ ዝረኸበ እናተወሓፈ ክተርፍ የብሉን ስለዚ ዲሞክራሲያዊ ስርዓትና ዘጠናኽል ዝበለፀ ኢና ንገብሮ ዘለና ብፍላይ ናይ ውሕዳት ድምፂ ክስማዕ ዝገብር እዩ ተዋን ኣንሳያ ናይ ኣብዛሓማ ለውጢ የብሉ ናይ ኣብዛሓ ሕዝን ክቅፅል እዩ። ኣብ ትግራይ ውድባት ፖለቲካ ይበዝሑ ኣለው ተወዳደርቲ ኣለው። ስለዚ ነዞም ውድባት ፖለቲካ እዚኣቶም እውን ይብዛሕ ይውሓድ ብዝተፈላለየ መልክዑ ድምፅታት ክህሉ እዩ ውሳነት ማለት ዝመርፆም ኣካላት ክህሉ እዩ ማለት እዩ። ስለዚ እቲዝውሃብ ድምፂ ይውሓድ ይብዛሕ ስቁኢሉ ይጓሓፍዶ ወይስ ትርጉም ናሃቦ ዝብል ሕቶ እዩ ዝመፅእ። ስለዚ ዕሪኻ ዴሞክራሲ እናስፋሕኻ ክትከድ ከለኻ ማይኖሪቲ ራይትስ ዝግባእ ትርጉም እናሃብካ ኢኻ ትኸይድ። ነቲ ዝነበረ ሕገ መንግስታዊ ስርዓትን ናይ ኣብዝሓ ድምፂ እውን ብዘይጎድእ ተመጣጣኒ ስርዓት መረፃ እውን ብዘተኣናግድ ክልቲኦም ስርዓታት ናብ ሓደ ብምምፃእ ሓንፈፅ ተመዓዳዳዊ ሓንፈፅ ስርዓት መረፃ የድልየና ተባሂሉ ኣሎ ማለት እዩ። ኣብ ትግራይ ኣብዚ ዓመት ዝሳለጥ ዘሎ መረፃ ፍትሓዊ ዴሞክራሲያውን ተኣማንን ክኸውን ትኩረት ተገይሩ ይስርሓሎ ዝበሉ ኣይተ ኣማኑኤል ሕዚ ድማ ሓንፈፅ መረፃ ተግባራዊ ንምግባር ጸዲቑ ዘሎ ኣዋጅ ብኽነት ድምፂ ከየጋጥም ወሳኒ ብፅሒት ከም ዘለዎ ይገልጹ። ኣብዛ ተማዓዳዊ ሓንፈፅ መረፃ እዚኣ እንታይ ኢና ክንገብር ማለት እዩ እንታይ ክግበር ማለት እዩ ኣብ ሙሉእ ትግራይ ኣብ 38 ክልላት መረፃ ዝተዋሃበ ድምፂ ንፓርታት ዝተዋሃበ ድምፂ ይጠራቀም ማለት እዩ ይጠራቀም ካብኡ ክንደይ ህዝቢ መሪፁ ኣብ ትግራይ ይበሃል ማለት እዩ። ንኣብነት 2.6 ሚልዮን ህዝቢ መሪፁ እንድሕር ኢልና ኮይና ን38 ንኸፍሎ ኣለና ይኽፈል ኣሎ ማለት እዩ። 38 ማለት እዚ ክንደይ ውፅኢቱ 68,000 ከባቢ እዩ ዝመፅእ። ስለዚ ሓደ ውድብ ናብ ቤት ምክሪ ክልል ትግራይ ንምእታው ኣብ ሙሉእ ትግራይ ዝተዋሃበ ድምፁ ኣጠራቂሙ 68,000 ከባቢ የድልዮ ኣሎ ማለት እዩ።
زي اكزاكت نمبر يكون ابنت يز نغركم زلخو سلازي نايسان شومنتن 3 اصف زرهبه 3 سب 4 اصف زرهبه 4 سب الساعه زرهبه النساء تحتي اتقينا اي بقطا يعتن زلو معناته تمقاقيلو تمقاقيلو ابسترف ونبر ندحر حاليو سرعه لو نسون حزبن منغستن تگراي حق منغسي بحقاو منقدن سرعه حالين كم حايشي خليو زبل امنت اللهم زولو ايتا امانيل حق منغست تگراي ون ادلاينتو انا تامنلو حزي نسال ساي غزي كم زتم حايشه املكيتم حزبزي ما بلا زنبرون حق منغست زملكت زغبر زخون عينت محاش خون منخخ حق منغستاو سرعته حق منغستاو منقدو يحلي انا بلا صن حزبزي حق منغست تگراي حزي كون انتم حايش زله خلت تگزي قد محزون انتم حايش نديو هذي مبلسار ساي من محاشي عن قصات اسم المحاشي ناتجوار للصنحي سلزي من مستنقة مسكالي حقتا زكارب ناي فيدرال منجست زرخب نجار يقولون عوشت إيه سلطان قوينو هزب تقرأ إذا جبر عزل لأيو تحقق منجست عونت إن متنخار كي بكراس المسبح قاضي تقامي مالتي نبي كتماتات زعت وات أبياتات زقت موان تجمعات من محاش زوتة عواج أول أدوا سلطانن تجبر كتماتاتون تزتيلو بعبالات بيت مخري تأدي قلهم حزب تگراي نزغات اموم بدهوتات نابسنا يعدلنا يمغيار بقعات زطري ونا نسلطانن بسولات حساسبان حزب يقبلو موران تاريخ غاليصوم ابز حز اوان نتگراين تگارون زغات ام فتناتات سغات راح تيكونس برهو مزايوم ام فتبروت كم زخونون اتوم موران حبيرو ملو سلامون غبرو كم سبدالي ولو بعل رزين تاريخن ونانت انتاو سلت آنن زخونة تقراوي ببمعرافات تاريخو هلون وكت أمتن تقراي كابقات أمريت كتحككن اب تاريخ زيت آلا موديت اي نبرن يخون انبر نزقت أمو بدهوتات كبانت أبمان فانتحون اي موتساء تخلو استعدل هزب تقراي ببمعرافات تاريخو نزقت أمو مسقد دلات سعيروم هلون وكاقات سلزخ آل هزبن مخانوم موران سنة تاريخ يزاربوم زلنا اللو معرف تاريخ تقرين تقارون تاريخ نعرسو يدقم كامزلو بزر املكو تخصيتو اللو زبلو مهورن تمرامارن سنة تاريخ ممهر سامويل كيدانم زلومون زلنا اللقونة تقرين تقارون جن ابوان هاسي يوهانس اقادي مزنبر عينت تاريخه في السامة الزخاخر تمثل بزعبون بتعم بوزو حماء نقاري زرب نيرو ابتوان هاسي يوهانس ترحزي يوهانس نتقارون رؤسة مادنين ومنخو خولو ستيت سبونسرد بنبول عينت ملكعو افور قبر يسوس بهاول صحفي عسيه من اللي كزبل صحفهم كتنبب كلها بتعم بزحفر ملكعو تقرنيا السامعة نفسه صورة ديتات تنسن كيدوان تقارو ناي عف قوان قوان زارو بقزع زبل بتعم بنعنا رأسنا بزدننن بزخفافلن ملكعو تام نقص الصور حلو زنا برقعت أمنيرو تاريخ قعدت عينة الملكن زي بلو هزبة تقرين كابت أنت تحيزون مثل عرس محدر ودوي لزم وقتا اللون أنزخبرا هزبي زبلو مور بوليتيكال إيكونومي ممهر ملورك كيدان مريم بقدهم تقرأي كتواقع خلان من تاي تواقع تعتقو قرص كايد كله من تاي يعتقو قرص كايد تقرأي تلك الله مثل عرس وسنة فلتي لازم مثل عرس وسنة سنح ناس بعلنا وعلنا نايم محدر مثل اللي إذا أو حورات من قستستات غسي حقس لزغاني يكونهن تاريخ تقرأي كذا أثنو قست تقرأي نولو نورنا كلو تقرأي سبعلان وعلان من محدار تاريخي نيرو ووون بعلان وعلان من محدار أبزح زقوان تقرأي تقارون قد إيم ومزلو فتنام دحري التماليسوم تاريخ العلن أم كفتش وزي حقزن بروه متسعي أم زقن فتن كم زغاني دماء من هرسامي الكيدانة تزاريبوم حادة بتعامل صبوق أبهلا اللو بتقرنيا تقارو ببهار يوم وشاي نابش شاي فتنا نابس أقانا يم غيار تخولو بتعامي عزوزي زحزق قد إيم نازلو حقواف عبيس أقاقي ريزريوف ببهالي بقوانقوا بتاريخ من مخانو فتشو عرسو فليتو دقنا تماليسو عرسو زخونو اللي عدل زهب سلا زخونة اتخالي تاريخ قوانقوا بهالن قزاتا واحد نتقرين بفلاتن بزي فلاتن ترسيعو من هاسيسو من زنبورو نتقري زبالة زاني عبروه الزمن هزخ ماتس زخلاق قاتا ممخانو زغات او محمق عدلنا بساناي عدلنا مقيار بقعات زات ري هزب تقري ابو سان معراف من رقات هلون نقون موحاس عرس محدارون يركب زبالون ممهر ملورك كيدان ماريام نزفتنا بوحلو الميلاك ساقرو دمام حادنتو كاست امكام زقبا دما اغنزيبوم ايدياليستيس تقرو هاي ايدياليستيس بعد نقرات بحد اتشو كقبر زدليو قرباتي خبال كله وقربات كن كنت بزحتنا نسرح نرالي صغيري نحناس سلا مريم يبلنا هنمالتي ومجرشو
كم زكت كنا لكم كلنا هو نحنا كنا إنال هم ياتل ذل نحنا إنا نعناس أم درا وحيلس تيد لنا يزجور الناس يلين واحد شوف لكم يلو هاي تخيلين مستغلة أحس قا قد في يلو غيل بعلو كنا تكوننا نسبق ذلنا وكنا تدلين ناقد مريتنا سينة تنكفن جلين كليل غليل خيل كساوز رقم يغلل أفتم أخلقني يأتواني يوم تم زيئتو وسواتس كم أخوينم تسريح مالو مارتي شرشاي كليلو مرزا نزا فتحاون تأموان النكخوون قد أبيات فردي عبي مخانو تغاليتم لعلواي بيت فرد بيهراو كليلو منغست تغراي قد أبيات فردي عم مرزا تغراي بزبل تيما ندايان لعلواي بيت فردي سلت أنا هيوم نتي سلت أنا زهابو تحابابار بروفيسر ينبرست مغالا أي تغبرا مسكال هايلوم أب تغراي زكايد مرزا مسال عرس وسان هزب تغراي نمحاسن تأقاتاتن كبرتاتن هزب تغراي نمعقاب زعلم يلوم بريزدنت لعلواي بيت فردي تغراي دكتور فانحا غوستما مرزا نزا أساتا فاين فتحاون نخاون قد لعلواي بيت فردي بهراو كليلو منغست تغراي عبي بمخانو دايانو بحلاف النت كسرحو أغنزيبان سلطان استوهاون زتوهاوم دايانو بوغنم أبزغ أربلوم زعبا حتون ريتون زعرو بخوينم اتي سلطان أسر حتون بزت تاما من ملكوان مفتسام كامزي حقزوم قالي توم بتي عب سلطان زلو أحدا ولك أملاخ قجل زززا ميدياتات كابسنا مكبار ميديا بموزا ناي حادا ولك أملاخ قدم تيخونا مهلاون تاقاليتم نزاها قرش ميموم زحازو حفاش زال علوم حطوتات أب كنت شوفان مهاب فز أم تتزاز إتهادا حيلي خونا مهلاون أب تعزب تزودو إموخانو تاقاليت الله من براهي لسلاسة توسخ الله نعرسم كم نقص قصيرم إتيب أي من رح الله خزبلو دكتور أبي أحمد سلطان كابز حزو جميرو أبستفلاليو كوابتات إتيب أب مزوار نهزب إتيب أب كابز أتوهم بركز بولو مزبعتات اتحادة نتس عنات ميديا كهبية زبل نيروم يخونن بر بمنقست فيدرال زززا ميدياتات ترقومن حلاف النتن بمزنقع كساب حزي زمصون زخدون زلوا منقدي أنفتو الصحة مخانو إيوم بعلميان مختل حلافي بيرور كبهزون منقستن كل التقراي أي تحدش كاسو زقلتو ميديا خبالت له سلسلة نجار مالتي بنتسأنت حواريت عمك بنتسأنت كريتسايز مكبر بنتسأنت متسب تساوي ميديا جن شو قيلوا لك يزول جنب عالم إلنا إحنا أمنتنا أمريكا ناي ميديا فلسفنا ليبرت رانيز بال لك نتسأنت مالتي نجار جن بحق السجدة بي مخنياتهم أبدعريو محاورة حلف النت اللوم نجار جن ناي تبي أمريا ما قال قلت ناي سرعة تنبر كم أبنت كوانتر إنا أبقى ربا أوان تقرأي مثل عرس محدراي نمر رقاس مرز أكا كايريا بمبالات راح قدامي ميستر دكتور أبي أحمد قال أتحدرك إمزلوهم زتس عرو حيلتاتن أم ميدياتات وزيهم زبلوهم زلو مرأيا ناي تسرعات بهر إيبلو مرز أم أنم بتكاوز وكان أقر يكونن هزب تقرأي إرمي عسران تشعة عمت أرياقيت وين بعد سمتن بدون أهداو سرعات كتعيش يزبل أبتن قالوا خمدة ليه تما فريسوم نبع علىهم مسلين تاسلا زت أيشو أبتقرأون مسلين المتياش يخون دخون أصحابنا نموقع زبلي حزبي بمد نجار زخير زل خيدن زسرح زل سرحن من تأين تبهل دما علمن تاريخ تمكحتي خل جزء تاريخ داماتو نبع علون ممسل كابزل وحدر تمكحتا وبهر مخانو يزاربون كل شاب تمكحتا وحيلي تاريخ سري تاريخ نمزعوني زيناي هداسي قدم بأورو استمرح بناي دك تقراي زنورو عبيت مرحتي زمرح نيرو عسرت عمتو نيود أن إلكاس هزي أو خلت عمت تاريخ باسرحنا زي بامتو إلكاس تزارب ناي بروبوغاندا إستوهالة مصنحيو تو أبايوون زي برزولة مصنحيو أو سلطان مصنحيو سلازي نزيو تنناي فيدرال ميدياتات بقت تاست عزوزو از جوراس لزهونای حد میدیا کم میدیان وهاب گلگالوتن کقصلن هی وزاری از گبا رب حی بدون مبالن زم حلال فوز عبان گودین قندیم عکانی امخانو دما ای تحدش یگلصوم سمع لهم دو یتتی تحتهم حد نای کومنیکیشن سرح سرح اربع تو کمپوننتس بحد تاسیسرم کودلوم تملختی ملخته تقبلای ملختی وزعن
ميدياني عزنا ايتيبيا حزبي نزل ميديا تازياتن مسمع خبز قرفو نوح غير اللون سلامنتاي حصوت سلازي زاروي تتخكلني انا غير سلازي زاروي بانصارو دمص ويانن ناي تگراي تلفزيون ني نسمع زلات تاي سلازي غارا اباي تازلو حق سلازي زاروي ጻውዒት ቃልሲ ውዳ በቀሮ ኦሮሞ አብ መብዛሕቲኡ ክልል ኦሮሚያ ተጠናኺሩ ይቀጽል ከም ዘሎ ተሓቢሩ አብ ስልጣን ዘሎ ጽግዕተኛ አህዳው ምልካው ኃይሊ አብ ልዕሊ ህዝቦ ኦሮሞ ዘብጽሕ ዘሎ ግፍዒ ጭቆናን አፈናን ምቅላስ ቅድም ክብል ውዳ በቀሮ ኦሮሞ ንመላ ህዝቦ ኦሮሞ ጻውዒት ምግባሩ ይዝከር በመሰረት እዚ ድማ እቲ ውዳ በመናሴ ኦሮሞ ናብቲ ጽግዕተኛ ኃይሊ ዝርከበሉ ቦታ ዛአቱ መንገድታት በመጻውን ቁጠባው ምንቅስቃስ ዘካይደሉን ቦታታት በመትጉጓል መላ ህዝቦ ኦሮሞ ንስርዓት እዚ ውልቀ መላኽ ጉጅለንም ምካት ዘኽሉ ውዳ በታት ከጠናኽር በመግባር ቃልሱ የጓህር ከም ዘሎ በመግላጽ ህዝቢ ኢትዮጵያ አብ ጎን ኮን ድማ ጸው በዚህ ጽጋተኛ ኃይል ዝማሐደራ መንግስታውን ውልቃውን መራከብ ተሐፋሽ አብ ልዕል ህዝብ ኦሮሞ ዝበጽሑን ዝበጽሕ ዘሎ በደላትን ህልቂትን በመዕፋን በአንጻሩ አብት ክልል ሰላም ከም ዘሎ ቃልስ ውዳ በቀሮ ኦሮሞ ከም ተዳኸመ በመምሳል ዝሕልፎ ዘለዋ በዕራይ ወለደ ሐበሬታታት ድሌት እቲ ጽጋተኛ ኃይልን መምላ ፖለቲካው ክስብን ምርካብን ጥራይ መዃኑ ካብቲ ከባቢ ብፉሉይ ብስልኪ ንድምፅ ወያነ ክፍሊ ቋንቋ አፋን ኦሮሞ ዝሃቡነ ሐበሬታ የመላኽት አብዛ ሀገር ሰላም ንኽዓስል ኩሎም ብሔርን ብሔረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ አንጻር እቲ አብ ስልጣን ዘሎ ምልካዊ ውልቀ መላኽ ኃይሊ ብሓባር ክቃለስ ከም ዘለዎም ምሁራት ገሊፆም እቶም ምሁራት ነዚ ዝበሉ ኣብ እዋና ጉዳይ ኣድሂቦም ምስ ኦሮምያ ሚድያ ኔትወርክ ኣብ ዝነበሮም ቃለ ምሕተት ኮይኑ ውዳ በቀሮ ኦሮሞ ዝጀመሮ ቃልሲ እናተቐጻጸለ ይኸይድ ከም ዘሎ እውን ተዛሪቦም ኣለው ወልደ ምረት ገዛይ ተወሳኺ ኣለዎ። አበ እዋናው ጉዳይ አድሂቦም ምስ ኦሮሚያ ሚዲያ ኔትወርክ ጻንሒ ዝነበረም ተወለድቲ ትግራይን ሲዳማን ኢንጂነር ዘነበ ነጋን አይተ አብርሃም አልዩን ውዳ በቀሮ ኦሮሞ አንጻር ዶክተር አብይ ዝጀመረው ቃልሲ አጠናኺሮም ይቅጽሉሉ ከም ዘለው ገሊጾም እቲ ተጀሚር ዘሎ ቃልሲ ዕውት እናኾነ ይኸይድ ከም ዘለውን ተዛሪቦም። በቀለ ወይም አየለ ተነሱ ብሏቸው ሳይሆን ህዝቡ ራሱ በማንነቱ በክብሩ ላይ የመጣበት ጉዳይ ስለሆነ ነውና ውዳ በቀሮ ኦሮሞ አንጻር እቲ ምልካው ኃይሊ ጀሚረም ወዘለው ሰላማው ቃልሲ ዝኾነ ሰብ ተላዓሉ ስለዝበሎም ዘይኮነስ አብ ክብሮምን ማንነቶምን ፈታን ኹነታት ስለዘጋጠሞም እዩ ክላዓሉ ክኢሎም ዘለው እቲ ዘካይድ ወዘለው ቃልሲ ድማ ከምቲ ንሶም ብሚዲያ ዝብሉ ወዘለው ዘይኮነስ ዕውት እናኾነ እዩ ዝኸይድ ዘሎ። ስም እንደሚሰጡ ሳይሆን በተጨባጭ የሆኑ ነገሮች እየታየ ነው ያለው። አሁን ሲጀምረው እንቅስቃሴ በአዲስ አበባ ላይ እቲ ሕዚ ተጀሚሩ ዘሎ ምንቅስቃስ ኣብ ኣዲስ ኣበባ ድሕሪ 2-3 መዓልትታት ውፅኢቱ ግሃድ እንዳኾነ ክኸይድ እዩ። ምክንያቱ እቲ ኣህዳዊ ሓይሊ ሕቶ ህዝቢ ንምላስ ፍቓደኛ ኣይኮነን። የህዝቡን ጥያቄ በሰላም ለመመለስ ፍቃደኛ ኣይደለም። ዶክተር አብይ አህመድ አህዳው ስርዓት ንምትካል በመሩኻት ጀነራላት ደርግን ካልኦቱን ምኽሪ እናተውሃበው አብ ልዕሊ መላ ህዝብታት ኢትዮጵያ ማዕለያ ዘይብሉ ግፍዕታት እናፈጸመ ይዝርከብ ዝበሉ እቶም ምሁራት አብዛ ሀገር ሰላም ክሰፍን እንተዳ ኾይኑ ንሓደ ክልተልካ ዝግደፍ ዘይኮነስ ኩሎም ብሔር ብሔረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ አንጻር እቲ ምልካው ኃይሊ ድምፆም ከስምዑ ይግባእ ኢሎም። ይሄ ትግል የቀሮ ትግል ብቻ አይደለም፣ የሁላችንም ትግል የያ እቲ ቃልሲ ናይ ቀሮ ቃልሲ ጥራህ ይኮነን ናይ ኩልና ናይ ብሙሉኦም ህዝብታት ኢትዮጵያ ቃልሲ ይኸውን ዘለዎ ኣካል እቲ ቃልሲ ክንከውን ኣለና። የትግሉ ኣካል መሆን ኣለበት፣ ሁላችንም ተያይዘን የምንሄድበትን ነው። እዛ ሃገር ክነድሕና እንተደኣ ኮይንና ብብሔር ጥራሕ ዘይኮነስ ኩላትና ኢድኒ ተታሒዝና ተደጋጊፍና ክነድሕና ኣለና። ኣመሰግናለሁ። ትግራይ መረፃን ምክያድ ትገብሮ ዘላ ምንቅስቃስ ዝናኣዲ ዝበሉ ኢንጂነር ዘነበ ነጋ እቲ ተጀሚር ዘሎ ህዝባዊ ናዕቢ ብቐሊሉ ዝምለስ ስለ ዘይመስል ኣብ መላእ ከባብታት ዓለም ዝርከቡ ዲያስፖራ ተጋሩ ኣካል ውዳ በቀሮ ኮይኖም ዝጀመርዎ ቃልሲ ኣጠናኺሮም ክቕፅልሉ ፃውዒቶም ኣቕሪቦም። ብፍላይ ብዳያስፖራ ዘሎ ትግራዋይ ሓደ መሓላልፎ ዝደሊ መልእኽቲ እዚ ተላዒሉ ዘሎ ናይ ህዝቢ ናዕቢ ናይ ቀሮ ጀሚርዎ ዘሎ ምንቅስቃስ ንዑኡ ደጊፍና ናይ ብሓቂ ብግቡእ ተሳትፎ ክንገብር ኣለና። ኣብዚ ዳያስፖራ ጀሚርናዮ ዘለና ሕጂ ፕሮቴስት ብከባቢና ብኦሮሞ ፕሮቴስት ተሰይሙ ዝወፀ ናቱ ኣካል ክንከውን ክንክእል ኣለና። በብከባቢና ንሪኦ ኣለና ናይ ብሓቂ ፅቡቅ እዩ። ብዝዋን እዚ ኣይኮነ ዶ
ናይ ኢትዮጵያ ህዝብታት ጥራይ ዘይኮነስ ናይ ኤርትራ ተቃወምቲ ናይ ስርዓት ኢሳያስ ተቃወምቲ እንተይተረፈ ብሓንሳብ ተሓዊሶሞ ዝግበር ዘሎ ምንቅስቃስ እዩ እዙ ናይ ብሓቂ ንቅድሚት ክንደፍአሉ ይግበአና ስለዚ ቃልሲና ብሓፂሩ ነበርትዕ ብሓደ ንሕበር ኣብ ዘለናሉ እጃምና ንወፍ ጥራይ ክብል ዝኽእል ይቐኒየለይ ኣብ ትግራይ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ምርመራ ላብራቶሪ ካብ ዝተካየደሎም 656 ሰባት 67 ቫይረስ ኮሮና ተረኺቦም ካብ እዚኣቶም 27 ጉዕዞ ታሪክ ዘለዎም 15 ድማ ምስ ቫይረስ ኮሮና ዘለዎ ሰብ ርክብ ዝነበሮም እንትኾኑ 18 ድማ ታሪክ ጉዕዞ ይኹን ርክብ ዘይነበሮም እዮም ኣብዚ ሕዚ እዋን 389 ሰባት ኣብ ፈሊኻ መፅንሕ ዘለዉ ኮይኖም ካብዚኦም 19 ኣብ ቀሊል ክንክን 6 ኣብ ፅኑዕ ክንክን 1 ድማ ኣብ ከቢድ ፅኑዕ ክንክን ሕክም ና ይርከቡ ኣብቶም ዝሓለፉ 24 ሰዓታት ሓንቲ ጓል 70 ዓመት ኣዶ ምዚ ዝተተሓዘ ሂወተን ከምሰኣና ብዝተገበረ ምርመራ ስክሪን ምርጋፁ ቢሮ ሓልዋ ጥዕና ክልል ትግራይ ኣብ ዝለኣኹ ሓበሬታ የመልክት ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ዓዲግራት ሕማም ኮሮና ንምክልኻል ዝሕግዙ ናውቲ ንሓፈሻዊ ሆስፒታል ከተማ ዓዲግራት ብሓገዝ ከም ዘረከበ ተገሊጹ እቶም ናውቲ ሕክምና ግምቶም ልዕሊ 1.1 ሚልዮን ቅርሺ ከም ዝኾነ ድማ ተመልኪቱሎ መዝገበ ጎይቶም ዝለኣኸልና ሓበሬታ መብራት ንጉስ ክተቕርቦ እያ ኣብቲ ስነ ስርዓት ርክክብ ዝተረኽቡ ጳጳስ ሃገረ ስብከት ካቶሊካዊት ቤተ ክርስትያን ዓዲግራት ኣቡነ ተስፋ ስላሴ መድህን ከም ዝበልዎ ሕማም ኮረና ቀታላይን ግዜ ዘይህብን ስለ ዝኾነ ኩሉ ክፋል ሕብረተሰብ ኣብ ምክልኻሉ ከድህብን ዝኽእሎ ኩሉ ክድግፍን ፀዊዖም ኣብ ወፃእ ዓለም ንዝነብሩ ተጋሩ ኢትዮጵያውያን ፈተውቲ ኢትዮጵያውያን ፈተውቲ ተጋሩ ነዚኦም ኣተሓባቢርካ ኣቐዲምካ ምስነዳዊ የደሊ እቲ ሓደ መዳይ ምክልኻል ከይመፅእ ድሕሪ መፅኡ ግን ብጣዕሚ ኣቸጋሪ ዝኾነ ጸላኢ እና እዚ ቫይረስ እዙይ ንና ኣሜሪካ ንበርኪኹ ብብመዓልቱ እናወሰኸ ይኸይድ እዩ ዘሎ እሞ ከዓ ኣብዚ ሰዓት እዙይ ብኩሉ ብዙርያ ጽላኣትን ዝተፈላለየ ዓይነት ስርሕታትን ኣብ ርእሱ እዚ ህዝቢ እዙይ ክመፅእ ከሎ መጀመርያ ህዝቢ ክጥንቀቕ ኣለዉ ክከላኸል ኣለዉ ያው መንግስትን መሳርሕቲ ናይ መንግስቲ ዝኾኑ ናይ ሲቪል ሶሳይቲ ትካላትን ከዓ ዝሕማም ዘይ ድሕሪ መፅኡ ከመይ ግራ ክተሎ ትቆፃፀሮ ነዙይ ኩሉ ክዳሎ ከም ዘለዎ ኣካይዲ ስራሕ ሓፈሻዊ ሆስፒታል ከተማ ዓዲግራት ወይዘሮ ኣበራሽ ፍስሓ ከም ዝበሎ ነቲ ሆስፒታል ካቶሊካዊት ቤተ ክርስትያን ዓዲግራት ዝተፈላለዩ ሓገዛት እናሃበት ከም ዝመፀት ብምሕባር እቲ ንምክልኻል ሕማም ኮረና ዝተገበረ ሓገዛት እውን ኣዝና ኢና ንንእድ ክብላ ገሊፀን ካቶሊካዊት ቤተ ክርስትያን ዓዲግራት ካብ መጀመርያ ካብ ዝምስራት ተትሒዙ ሆስፒታል እዚ ኣብ ምትሕባር ንውገንቲ ሆስፒታልን እያ ከምቲ ንሪኦ ሓፈሻዊ ሆስፒታል ዓዲግራት ልዕሊ 400 ሰራሕተኛ ዘለዎ እዩ ምስ ናይ ዩኒቨርሲቲ እውን ልዕሊ 34 ዝኾኑ ሓኻይም ኣለዎ እዚ ሓዊሱን ልዕሊ 1.2 ሚልዮን ህዝቢ ግልጋሎት እዩ ዝህብ ተገልጋላይ እውን ካብ ዝተፈላለዩ ካብ ዞባ ምብራቕን ካብ ማእኸላዋይ ዞባ ካብ ዓፋር ከምኡ እውን ካብ ሃገር ኤርትራ ዝመፅእ ተገልጋላይ እዩ ዝግልገል ስለዚ ሰፊሕ ግልጋሎት ከግልግል ከሎ ሕፅረታት ይጋጥሞ እዩ ካብዞም ሕፅረታት እዮም እንታይ እዩ ሓደ ተርኢና ሓፁር የብሉን ሓፁር ዘይብሉ ከዓ ንብዙሕ ሓደጋታት ይቃላዕ እዩ ብተፈጥሮ ይኹን ብሰብ ስራሕ ሓደጋታት ይቃላዕ እዩ ስለዚ ኣብዚ እውን ሕጂ እውን ኣብ ጎንና ኮይኖም እቲ ልሙድ ሓገዞም ሕግዝና ኢና ንደሊ ያው ነቲ ሕዚ ተገይሩና ዘሎ ግን ብሽመይ ብሽም ሰራሕተኛን ተገልጋላይን ሓፈሻዊ ሆስፒታል ዓዲግራት ምስጋናይ ዝለዓለ እዩ ኣብቲ ሓፈሻዊ ሆስፒታል ሓላፊ ክፍል ፋርማሲ መንእሰይ ቢንያም ካሕሳይ ከም ዝበሎ እቲ ሓገዝ ኣብቲ ሓፈሻዊ ሆስፒታል ንዝነበሩ ፀገማት ዘቃልል ኢሉ ዝነበረ ሕፅረት ዝቐርፍ እዩ እተን ዝነበረ ሕፅረታት ከም ናይ ኦክሲጅን ኮንሰንትሬተር ኦክሲጅን ሲሊንደር ዝኣመሰለ ኤግዛምሽን ግላፍ ናዚ ናይ ቴርሞስካን ናይ ሙቐት መዐቀኒ ሰፊሑ ከምኡውን እቲ ናይ ሰርጂካል ማስክ ንብሎ N95 ማስክ እውን መሰረታዊ ዝኾነ ሕፅረት ነይሩ እዩ ማለት እዩ ወላቲ ናይ ጥዕና ቢሮ ደገፍ ከም ዘሎ ኮይኑ ምስቲ ዘሎ ናይ ሰብ በዝሕና ምስ ዘሎ በዓል ሙያ ግን እኩሉ ነበረን ሕዚ ግን ሕዚ መፅ ዘሎ ብካቶሊክ ቤተክርስትያን መሰረታዊ ቀርፈና እዩ ኣብ ቢሮ ጥዕና ክልል ትግራይ መተሓባበሪ ሎጂስቲክ ኮቪድ-19 ኣይተጣዕሚ ዓረዶም ከም ዝበልዎ ተመሳሳሊ ሰናይ ተግባር ኩሉ ክስዕቦ ይግባእ ኢሎም እዚ ሓገዚ ብኣንጻር ተሳትፎ ትሪኦ ተለኻ መላእ ሕብረተሰብ ነዚ ለበዳዚ ተዘይተሳቲፉሉ እዚ ለበዳዚ መንግስቲ ብዝገብሮ ምንቅስቃስ ጥራሕ ዳርጋ ብሓደ ኢድካ ምጥቃዕ ይክኸውን ስለዚ ናይ እምነት ትካላት እውን ከምዚ ተተሳቲፈን ነቲ ኣማኒ ነቲ ተኸታሊ ካብ ምምሃር ሓሊፎም
خنزل أكل حاجز مقبر بتعمي كنا عرض جبوا عبي حاجزي كالوت ناي إمنة كالاتون قوموا خسعوا تسفان قبر أطلع مهافت ماي تجري وحللن بتكنولوجيست حجزن كخوني جبات وهلوم بيرو هافت ماي تجري استفلا ليات أجمع الزنبر وان قدواتن قدا قد ماين ما بعثوا تجنا بالمقبر نابسر حقاتو يكبر مهلاون تجليت الله دي ما أمارة توسخلو نم عبالي عود حرشاب بتكنولوجيست حجزن وحللن أطلع مهافت ماي والسنة مخانو كإلى تتطلع مهافت فترة قليصام بفلايد ما تجري زبزح متن بزح حزبه بحرشاز ما حدر مس مخانو تأساسيرو زلوا ما يكرس مدرن قص مدرن بزق بقى كتقام الله ميق بقى تبهيلوم هذا لا تحرس مريت تجريو كلنا نعمل معد بمت نقط نقطها بمجوع عرفها وقال ناب مانفاكتشرين ويك عنا إنترلايزيشن السكر نايكرس مدرن نايقص مدرن ما يعلن نايو كلايت سجنا تابوغرافي ناون ناي مفاسس ناون ني قد أمشي إيمان أبو كابرايا صفيح نايكرس مدر ماي كم زلوا مصنعتات يعبروا تجارون كوعدنا لو تجارتنا له أما عرب تجارون سحزل نايكرس مدر ماي كم زلوا أوقات وده هاتون بمعقلاي عمقات كوعد كذا ركوا نايكرس مدر ماي اللي إمالتي أب تجري أخل كرب مسنو ماي كل تباهي لست سرحة أنا أشتوك دباتكم ون ما أخلوتن عمقتن قدا قدي استفلا ليس جناتات بمجوار ناب سرح كأت وكم استجبرون بيروح في ماي تجري قريسو هيا عزو سمني أنا بعثهم قدا قدي فانكشنال جيرن خوين الله سوالي ليه نا ثنائين أبرايا لما تأسس سنة وعشرين زلوا حزق قريان الله جانا ماله أو قالوا تقول ده ما شالوا ويل بحاله ما خلوا تعقد عم أتقول رقته زلوا نبع خمسة شمون تن كابي زونا تنسر حد الله ثلاثة شمون تنين سلذي كابي إسران سلستن قدر قدي ناي مياه تطقن أكينا ناي بامب ناي جينرتر ناي سويتش بورد جناتات نكينا نحن عطاتين أمادي سلذي بيخل البركي ناي سرفيس بامبون الله هاي درس ناي جبار عبيد ولا سرفيس بامبون نعم إثنين شواعتنا هنا سجينا أنا سأزي لازم أبص جنا مصنع تكلات محدرقو زحش أيو كل ما يلاثري قال لك فرق عرق إلو خن بيب بملي عيلنا بسنتين كم أي محدو ثم إلى أي أتي سرق لا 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 كان ليم زي كان ليم سرح يدقي بمتحابرنت بيروح في تماين استجبر ده حساس يعبو نعسر سلست قدبات سوسن حمشتن عم أتي كمون عشرين سلستن ما أقوله تقدر قدي سجنا تغير لنا بسرح ولا أي تعمر مسرتهاوي لو تنك مسجن تتكمت مسنو ماي تودي بوم بالسرح وسرحن كتتل المخانون تحبرو ناي مسنو تتكمت محاولات بزي مت نخرا كدمي اسرحن حادن عامت اسرحن كتن عامت تهنس اقدبات حزون ناي سجن حطو نابيرو مي هافتي مس ويدمان مغستو اكالي مس زي كنت ايكون نيرو ابز حلف اسرحن حادن عامت 500 هكتار زلم اقدب و 100 هكتار زلم اقدب 50 هكتار زلم اقدب نالمعن نتتقمن يمسيو تحبرتس سلازي نمحدران نخنكنن نسغنان زخون هافتو واهليلو بعلو النخ على كخيل أنت زي خيلو كان معسران حدا تسج تسرح قد بون الناس جنا حطوه من الاسم انجستي حد شتى ألباتون كمل الاسم انجستي سلا زي خيل ببيت مهريك اللي التجري زوته أواج كل تم إتن حمتن شو منتن إذ بارك تشحن شو عتن نقل قالوت كرب مسنو ماي تباهلو زي سرح وسرح حتى تحت قرصي أنت تتك أما حبر السب كون إنه من كتها تلو من كم زقبا يدنجج سيد بزي قطامي كل حبر السب أم مسنو تاتو الدبا تسرحلو ككان غنا خلوا لا تينيت كسمعه لكن كم حد تكال بيتمرتي كم حد تكال حكمنا كل ذم الكوتو من قستوي أبيت عيو تواريدهم كسرحو سميا حرشاخ إلى كله تواريده كسرح ما اليوم تقلي عقبهم زر وزراتهم أبص أبرك عبيت كم زلون استمالك نكني قبرو كم زلون حرسو توردا راي عزبوت أبي جنتي قالت أم أسف أبايز لأقلنا حبريتا مبريت والدهورة كتوروية أب وردا راي عزو كابزلو أستاد إسران تشان تنشحن كل تميتن حمسان حادن هكتار تحرى سايمريت زاقيد اتل إلي عصير تحاموش تشحن حاموش تميتن سامانيان شو عدتن بزرع التمشالة تشفين اللو أب تاوردات أبي أغنتي كشتو عخل أب زحالة فور حقوم باتستازار وزرع التمشالة أب زت أمامن بركعويت كامزلو دما تعزيمنا لنا أب تقوان أب كنكن زرع التي رخيونا زرع ربنا يوم حارستو تتاوردا كونتا تازمرا زن أدمخانو قليت أميوم حاموش تمعل تقوم باتي تزارو بتعم خذي صر لهم صبغ إنه خذي شو قلنا قال مخذنا وهم يقولوا إنه رام صبغ صبغ إنه خذي أبتات أبي أنا وارز خنو حارس تاي برهان وترق قدما أبو وان حاجي ماي عليت اللعك إذا زر أخو وزرعتي أبزت أمام من بركع بيت بمهلا وحق سيئلهم أبر لتس هي تغير ما هي تباكن أو مرة من تتعتيس أب فقر برخاء وقراطي إلى حد دور له مالتي أنا حق سيئل عليه حق سيئل تحق سنقو
از بسح نه دکم دا گرچه دا توی اکثر سح نه ماخل ماخلو ما یسلی دیا گنی نایدام دیوره دا دحر نایدام تگنیس از حمل وشتس کل دیو اتی کاب گوتهات اتخابایی بملک او حز زمیت سماید ما بس نسرعت کم زم حدر گلی زمول نه تنگو مایک مت تلو بزوع ببعث ای و دخون خیل تا گو حنت معلتی للفت ها کی نیت گو حمت معلتی یخون ببمعلتی حزامه ببعث این تکاملن للهام او خايم حاضر اخلن نحد حدن يوصحنيو حرشاو اتتهم نمدنفع ابزكايد ووفري بحمام كورونا كيطقعو غبو تنقاقي غبرو كم زلو زغالصو تم حارستوت اب كتماتات بفلاي اب معلت عداغا زر امت حواس غنا زغات كم زفترلهم حبيرم كتماتات لخات كاكيه كاكي غشاس لدمص داعتو يفلطي بطعم كورونا ز بطعم نار كالا خلناي توخرت غبوره دولو علي اب عداغا مالتيو اب عداغا خون كنت فلاليو اي بولاي تگبرنا بطعمي انتنيو كاب عداغا كاب زيكا معدن محراد موصنيو او عرقلد وسدو بطعم بحارينا تحاوسنا لعلنا ابزاس بطعم دمخلو تاكل كتنقون هو كبل يعني ابتا وردا لعلي 14000 هكتار مريت دما بزرعه تطافن مشفان تگبارا منقسقس تجمير كم زلو نمفلات تخايللو باي وگن لحظ خوم زيناتات زيوم يوم واتيلوم دما تصا سبورت قاريوم حبيرنا نكتاتل تنها بلی کورات تختات تنها نزدی ساعت سه در روز سبز سپورت هزارم آری بر لخوت اما مثلا حبرکم تنها گنتا کو استقری مقلس و عندرتا و علیت از او تام حدس جمیرالا دحیران ابدی مکس قزات و تام مقلس و عندرتا نمخت لحلق گنتا انتن جبر کرسوس حاویسو مس حمشت از او تانک تقصل فرم مرخی ولا نزی ملکی تو دانیل ورکارول توسط خلو ابحث اوان تمسريتا ابو كعس اقري ايتيبيا عباي غانتا زبل سمزر غبت غانتا مغلساب عندرتا قطال عمتون ابتغن حلون نوزي رغاغت سا پريمير ليج ايتيبيا تنحن حيت غانتا نموخان مدلاواتا جميرالا اواناويت شامبينا پريمير ليج ايتيبيا مغلساب عندرتا ابتي بمخنات لبدا كورونا فيروس تقاري زلو پريمير ليج ايتيبيا ማያተ ጻወታ በዝግባ መፍፋል ትረከብ ኮይና ሐዝድማ ውዕለ ሐሙሽተ ተጻወቲ አናዊ ሐላ إسران حموشتن تتصاوت كتحست تبيزيق بار اللاغان تا مغالة سب عندرتا إن حموشتن تتصاوتي وعلى حد عمد زفر رمت كوينة إتوم تتصاوتي أنتنا قبرة كريستوس صفانيا الصيفة ملغيتا والد جيرجيس عشان نافهافتون كبرو ماتز بحانيوم أنتنا قبرة كريستوس صفانيا الصيفة عشان نافهافتون دهرت سنسر عطفير مابزها بور إيتو نزع عباي غان تاكن تتصاوت وعلى محداسنا حق ساتينا كبلو قليز أميوم بمجمرة درجة لاوزري معتي لا مقاله سو عن رتار كفرم سلالات احنا بتعمي مسكن بمغزال لنورنا فيرما بروجرام مقاله سو عن رتا قدمنا وعلو ابعلو للو قلعت حمشت ولا تخونا له معنت الفرمنا كن قدمي افري من سدلله او يستاي سمعني ياو كما جمرك كلو بحرينا انت نبينا ناس بتعمل دسيلني الفوتيو كلابي غانتاي قزي فيريرشن حزون للو صبوق نغير لانه تبتعم عوي تسفاي نا تنكران تسرح تجبر وساني اسكاخذ كو سنه غنيت وساني وام تخينو لنا يا ني خويا دلويه واهلي مالسا اندرتا وعلي بمحداسه تبعم يحبس نا الفوتي كلوب مخانو المصخلو كابي عبي نا عمي النار جاتاتات دحنا ጫታ ተተሳትፈያ ና አሪፍ ለሆነ እንቅስቃሴ ትንከሳይ ሰነረ አይ ትግራይ ማልቴ እድል ዲግኒው ተጫውተት ግሊ ኮልንም ና እድል ዲምግና ይመር ማለት ብዙ እድል ተታይወስ ብዙ አምለሎምስ ብልጻት ነው ያው ፕሬዝዳንት ቦርድ ክለብ ስፖርት መቀለ 70 አንደርታ አይተ የርጋ ገብረዝጋፌር ቦገንም ጋንታ መቀለ 70 አንደርታ ንቀጻል አመት ሰፊህት ለማህንጺጻ ትንከሳቀስ ከመዘላ ገሊጾም ያም መቀለ 70 አንደርታ ስፖርት ናሮዩ ከአው ይልዶሉ عبيت قلعتني ونا عدل كوهو ملوه الناس للوسنا نا لو ما عمت سكوادنا بازح إسرا حموشتا يكون عصرت حموشتا إليت يوم كونو عصرت يوم عبيت يوم كونو همتل رأخايو كابشنا في جميرو كافتم عبيتي كنا حفكم حزنا يوم كنا خدن دلي عصرت قلعت كلونا إلينا ننكاسا أصلنا أمرا راح محبر دقفت قانتا مغالسة بعندرتا أبراهام حارب وقانو زوعل دقفتي اللي قرب من هالات فرمت له عصرت حموشتا بعصرت تقارو صراحه مشي طلع افرم تويلو سونا يما حرقفتي بريزنت يماننا مكتل يوهنس اتيوم لتسمعوا عليو الناس كيدي زي لا افتغارو كبل لا ما طال كنت كحمره للو تغراواي فريم خال متاي
عبيت ناي تقرأي من أسايد لدقفت وان المحقاس لكايد لو في رماي قانتا مغلس بأندرتا ناماني القبر ميكالن الحسن كالوشان حويسو أربعة تتساوتا كاروع لزلوهم كوينو فتسوم تصفى ميكال أبي تولده يوناتان لقسن أماني اللوولن ببيج أستتحازو أربعة تتساوت يوم نوع اللي أسلتاني أقبر مدن هاي لزلنا وحسن مغلس بأندرتا مزترفو تتساوتا أبزتا كمزلا نسبورت دمسويان حبيرايا كتما شران داس لاسا قدم حزي اب سبورت صدقاتينس عزوز سسات فو كم زنبرات تغليصو بانصارو كن عبز حزي وان منقسقاسيتي سبورت كم زيت رخميت حبيرو زلو دنيت حدغو ابزي غداي توسخلوا ب 1999 كلتن عامه تمرت تايشا ابستفلالي وددرات كعسه صدقات عواتي سنبرت كانتا كعسه صدقه كتما شره انداس لاسه بخمي كمزه تمسرتتن سرحوم سرحتن انتاي كمز مسل اسلطانن مسرات تا كانتا ممر بلاي اسكدوم سبورت دم صويانه تغراي بفولي غليصم كابلتي 90 كلتن عامه تمرت جميره قدميو بزوا درجه ناي زوا درجه متحابرو خيني اب شرارو اندا باغونا وكالي خالي بزوا درجه نيرو مالزي وددرنا كاينا هيرنا كاورما بروجيكتنا انا هيو هيومنا نشرن مقالن مالزيو سلازي بروجيكت دك 10 قلت عامتين نجمر اندر 14 اندر 15 اندر 17 كل يزبال نيرو مالزيو سلازي او بطعم نفعات تصاوتي او منيرهم كلهم مقالن احنا نيا توادرت نيرنا تنوانجا وين مقالن وين انا حلف نوصل نساتهم كل حال شي حلف يوصلوا سو متواديرنا صبوق درجه انا نيرنا بروجيكت مالتي ابتو شو عجزا وددر كعسه صدقه انت يمثل نيرو لنا ابز حتتنا يوم حتو دما نبره سلطاني كعسه صدقه ختم عشره انداس لاسه ممر بلاي اسكدوم نبرات تصاوتي كم زي يبلو زخونه عامت عامت يتوددر نيرو كلته حاده وانچ ازي بلنا يمصن سلازي يفتي قصالاي قرو اوانون ادوا استغبرنا يملا صوتاتون ناي بروجيتون استغبر مالتيو او سيلنا كله من عبلنا يمرنا 30 كلتن انتاش مزرخون الو واين يرشاو مهر بلايو شبه مهر يدور يا مهر يدور اندام هاري سلطانا نير سلت سوسوت بو يرشاو بقى مارت توب تبو حلو اما اخلاله بدحيتو سلازي وردر كل يتغبر ببسومل بو ورد سلنغبر وردر حيالي نير ملاو كتش هنگلتن اصوم طبق درجه خال اي وطينا اب عدوا ملاو اب عديغرات كعوان تاسيلنا نا طبق نير ولا ملا تگرايي ولا ملا صوتاتات بيت تمرتلي ولا ملا صوتاتات ناي تگراي كله تنس كاب اندر 17 جيمركس كاب اندر 14 نمصنينا يا وانجا مالتي ابز حز ساعات عبيت كعسه صدقه ختم عشره انداس لاسه اعقاب خمزه يكون زغلصو نبره سلطان كعسه صدقه ختم عشره انداس لاسه ممر بلاي اسقدم نبرات تصاوتي تاغانتا نغصالكن اتزنبره عبيتن طبق منقص كعسه صدقه نابز نورون خملس يسرحو خمزه لويام زغلصو هو حجيتي طربياتين خمتنا يقدم وخصل انت خوينو حاده توم اسلطاين اسلطن تزلو بدن بيخصعلو لوام كسرحو لوام بتصور داون كتتل نقول صر نغبر لهم كخله لهم مالتي متينا ذي خفينا متينا ساوي لهم كميل لهم كمز مت خاونا يسرحنا لنقول هزارنا لنا تاخينا تزحش لمدنا ران دابلنا راكيت نوالو فر راكيت حي بزح انتن كويل راكيت بيان سنا غزانا بتم تحضر بروجكت تاع اخر عم غبرنا هنا ونشتن كموسنه لما حجز لنا دغنا حي تزح حيلي زول متينا منم تعصب سيزت عليش تزحيلي زول حي لنا قال لي احنا كلنا ولا كنرحب كلنا ممر بلاي كنرحبنا خلو عب تفلالي بوتاتات كنرحب كلنا كن وي منعنا حدرهم حدره استخخلوا ام حيش و امزولنا كن مستخونات قلمله بزحن مصي يفلطن كن تسفالو محمد عب طب درجه تبعنا ارتنيت ناي تنس ناي ممر بلاي وكنا نصرح تسفالن برازيلاوي ناي مسمر رقعي ويليان ناب ارسنال نان مصنبار تسمع ميوم بنص ازور ناب اميريتس نكصنبر بولكو طاطو زودازي برازيلاوي ن 3 عامات كفرن كم زخونون كاب انجليز وصو حبريتات يملخچوم نشوات عامات اب ستانفورد بريجسن حازي ود 31 عامات 100 شح باوند سمناو ماجو كخونيم زوص حبريتات كم زملخچو فرانك لامبارد توسختي عامات نويليان كم زقربلو خوين غنا مرچو ناب ارسنال كم زخوني تسلافي مسمر متقع ويليان مس تشيلسي اب زنبرو صانحيت خلت تصوعات بريمير ليج حويسو تصوع أوروبيا ليج اف اي كابن ليج كابن ون تعويتيو
ኣብ መውዳእታ ኣፀቃዒ ጋንታ ፉልሃም ኒስኬን ኬባኖ ምስ ጋንቱ ዘፅንሖ ሓድሽ ውዕሊ ፈሪሙ ተሰላፊ ክፍሊ ምጥቃዕ ኬባኖ ፉልሃም ናብ ፕሪምየር ሊግ ትድይብ ዓብዪ ግደ ተፀዊት እዩ ኣብ 19 ግጥማ ቻምፒዮንሽፕ 5 ሸቶታት ዘመዝገበ እዚ ወዲ 28 ዓመት ክሳብ 2022 ኣብ ክራቪን ኮቴጅ ክፀንሕ እዩ ኣረጋጊፁ ዘሎ ምስ ካርዲፍ ኣብ ኣውዲቅካ ምሕላፍ ቻምፒዮንሽፕ ዝተረኸበት ፉልሃም 32 ረትዓ ናብ ፍፃመን ክትሓልፍ እዚዩ ዲኣር ኮንጋዊ ኣጥቃይ ኣብ ክልትኡ እግሪ ሓደ ሽቶ መዝጊቡ ኣብ ፍጻመ ምስ ብሬንትፎርድ እውን ተሰሊፉ ብምፅዋት ወሳናይ ግደ ነይርዎ ኬባኖ ኣብ ውድድር ዓመት 2021 ፕሪምየር ሊግ እንግሊዝ ትፅዊት ካብ ዝግበረሎም ኣፍሪካውያን ተፃወቲ እቲ ሓደ እዩ ክብራ ተኸታተልትና ነዚሳዕ ዝተዳልዉ ፀብፃባ ስፖርት ነዚኦም መስ ነይሮም ንምክታልኩም ኣመስጊነ ባርከስ ክቡራት ተመልከትና ዜና ምስዮትና እዚኦም ነይሮም ንምክታልኩማ ዜና ንምስግን ብርኩሸት